représente les coordonnées y, et t ça représente les abscisses x. Alors ce point a pour coordonnées donc هنا عندها الاحداثيات ديالها كيعتبر النقطه رقم 1 دونك y1 كيساوي 50. دونك اذا هنا بالاسقاط غيكون عندها هنا x1 يساوي مباشره 0. هذه النقطه هذه حتى يديروا لها الاسقاط. دونك هنا عندها في هذه البلاصه هذه 3 المربعات عندها x2. Alors, pour déterminer la valeur de x2, donc عندنا 5 المربعات كما تلاحظون 5 المربعات تمثل 10. دونك 10 مقسوم على 5 كتعطينا كل مربع صغير يمثل 2. دونك هنا غيكون عندنا 12 14 16 دونك 16 x2 تساوي 16 بطبيعة الحال 16 اون. ونمشيو لهنا ونديرو اوتر بروجيكسيون اوريزونتال بور ديتيرميني y1 كوم سا. دونك هنا كل 10 مربعات صغيره تمثل واحد. هنا مشينا من 48.5 ل 49.5 10 مربعات صغيره، يعني ان كل مربع صغير دونك 10 على 1 راه هي 0.1. دونك 48.5 48.6 48.7 48.8 48.9 49.1 يعني هنا ان y2 كتساوي 49.1. On va remplacer chaque coordonnée par sa valeur dans l'expression du coefficient directeur. Donc y2 est égal à 49,1 moins y1 qui est égal à 50 divisé par x2 c'est 16 allez, moins 0, bien sûr, on a 0. Allez. Donc on va calculer là, le rapport. Donc le rapport, donc 49,1 moins 50 divisé par 16 est égal